Elhamdülillahi Rabbil alemin hamden yuafi ni'amehu ve yukafi mezid. Ve salatu ve selamu ala Resulina ve nebina Muhammedin ve alihi ve ashabihi ve etba'i ecmain. Şerha Minhacê behsa cîrahata mehellî. Me. Dersa me îro wela qisase beyna abdin muslimîn ve hurrin zimrî. Me. Qisasiyet di navbeyna abdekî Müslüman û hurrekî ve hurrîn û ve zimiyîn. Ve hurrin zimiyîn. Ve hurrîn ve zimiyîn. Ev ya binê. Ve hurrin zimiyîn. Yanlış e. Ve hurrin zimiyîn. Ez olan. Ew ê ji xwe veje, ew ê ana veje, ez olan. Ji bo ku ew kêmasî her diye. Di vir da ev ya zimiye kêmasî tê heye, ev ya jî evdîtî ya kêmasî tê heye. Sade bike derxin ji bo ku tam ev derkeve meydan. Evet. Hi wela qisas. İza vecede. Seydan binê. Wela qisase beyne abdin muslimin ve hurrin zimmin. Tamam. Ne? Üç binê re? Ew kiye? Ev ya ji ew ka. واش خذ أودي بيان قتل الأول والثانية Tamam. أو عكسه. Yani binê divê li en muslime la yuqalu bizzimmiyi vel hurru la yuqalu bil abdi. Ajber ku di nava wan da mukafaat tine her du ne gufê evin ve la tucberul fadiletu fi kulli min bi naqisiha bi naqisatiha. Meni? İşte zaten dersin am sağlam nizami. Velev kâle Ev ya ayn jatin. Kice. Av ya jatin. Ebiyat yanlış. Her gav yani bir rastı ja. Ateş ayn jwiya. في مخرج إلى وجه الشخص القاني ووجب القصاص لكن ومن عليه قصاص كغيره ويشترط لوجوبه بلوغ عبد مسلم وحر ذمي ده قصاصيته Tune. Tamam. جاء قصاصية شهابة شوية بأن قتل بأن قتل بأن قتل الأول يتيه له بأن قتل بأن قتل الأول الثانية. بأن قتل الأول الثاني. أول الثانية أو عكسه. أو عكسه. أو عكسه. تمام. قصاصيتنا بين عبد مسلمان وحر زميدة. تمام. شو شبه عبد مسلمان حر زمي بكوشه ويا أو عكسه وياخذ حر زمي عبد مسلمان بكوشه. كما دنا بين فانا دا قصاصيتنا لأن المسلم لا يقتل بالزمي مسلمان بالزمي لا يكشتني. طبعا نحن فيها. ولا حر لا يقتل بالعبد. طبعا أوجب بنا. حر بعبد لا يكشتني. ولا تجبر الفضيلة في كل منهما. بس عدمك ولا ولا تجبر الفضيلة في كل منهما ناقصته. ناجبرين ده يكي عبد مسلم وحر زمي فضيلته يكي حر فضيلة النقصانية ناجبرين فضيلة فعلا. لا تجبر الفضيلة في كل منهما نقيصته. نقيصته فضيلته نقيصته ناجبرين. يعني ملك حر حريته زميته ناجبرين. عبديته مسلم مسلمانتياوي جاري أو كوي عبديتياوي ناجبرين. تمام خوش. ولا قصاص بقتل ولد وإن سفل. تمام. قصاصية بقتل ولد يعني بولد للقاتل. أصلاً یک کره بکشه. کره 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 حتی کره. راه بکشه. وإن سفل. جبري نایکشتن. بنایکشتن. چما لحديث لا يقاد للابن من أبيه. ها. ناي قصاصية كرني جبو كره جباوي. يعني كر باب كره نايكشت. نايكشت. صححه الحاكم والبيهقي. والبنت كالابن. خيزي. خيزي وكي. قيزا كوجا بوين نايكشت. قيزا كوجا قيزا قيزا كوجا دساجي نايكشت. نايكشت بنايكشت. والأم كلابي. قياسا. Dê jî wekî bavê ye. Yani dê bikuje. Kurê xwe bikuje, qîda xwe bikuje pê nayê kuştin. Pê nayê kuştin. وكذا الأجداد والجدات. وإن علوا من قبل الأب أو الأم. وإن علوا أجداد وجدات من قبل الأب أو الأم. طرف بابه دا یاش طرف کویرا چقا برجور جی هرن باو کالی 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 بلاوی نایه کشتنه تورنه نایه کشتنه پیر پیرا پیرا پیری تورنه و یا تورنا بقیزه یا ای کره نایه کشتنه. من والمعنى فيه چه معنى كشتني؟ أن الوالد كان سببا في وجود الولد. والد سبب يجبو هابونا ولدي. فلا يكون الولد سببا في عدمه. ما بسبب عدمه. أبي سبب وجوده يبقى أوجب سبب عدمه؟ نعم. ولا قصاص له أي للولد على الوالد. قصاصية ولد رسل والد تمي. يعني والد ولدي خبوك جاء قصاصية لا يقول شو يعني؟ يعني بابي ناقص. ولا قصاص له للولد قصاصية نين جبو ولدي را على الوالد يسر بابي وكي چه؟ كأن قتل عتيقه بكجا والد عتيقه ولد بكجا. يعني كولي كولي كوري بكجا. كولي كوري بكجا ديسا كوري من كوري بكجا. كور نكالا ينتقل بابي بكجا. أو زوجة نفسه. أو زوجة نفسه. يا ميرك بيلقى خب كجا ديا صبير كجا. دقيقة أو زوجة نفسه وله منها ابن. تمام. جنا خود كجا. جوي جناوي كركي جي هي. أو كر نكاره هرش برديا هو بابا كجا. نكاره بابا. تمام. چونكي أو نكاره خصوصية جبابي هو نكاره خصوصية. جا مثلا كي تشتي دين هي. دبردا soruna din eve. Yani ku gere ekuk intikam evi hassasiyeti bisine gere ne lav. Yani mesela jina xubku bijinu kuştini hassasiyeti te uygulamış kirine. Fakat kurivi jibu kuri eğer hünki varisi babe jiniki hebe kara hassasiyeti. Mala babe mi? Mala babe jiniki karı hassasiyeti. Babe hebe var. Babe mi? Babe hebe var. Babe hebe diya hebe kara hassasiyeti uygulamış mı ke? Ne kore mi kare? Kur nikare. Tamam. Çima kur nikare bike? Mesela biri hebin ebraj nikare bike. Tamam işte. Çima bira nikare bike? Çünkü lav biraya çirke biraj miras eder. Ama lav tünebe, lav tünebe, babe hebe biri hebe miras gevan ya. Miras miras da karın karın جميل تمام شيء قصص. ويقتل بوالديه. ويقتل لو تكشني بوالديه بباب خشي بدي اخش تكشني. يعني باب بوالديه كز بوالديه بوالديه. شو بوالديه نه ولا كنا؟ شقا والد زيدا من بيج. يعني انا شقا دي وباب شرح بجمعي قلت يا. أي بكل منهم. كل منهم بخ منهم لبس. كغيرهم. بكي غيري. يعني يا غريب شاب كشت بري بتي كشتني. أبيش دي بابي خوان. بيرا خو بيرا ديا بابي خو ديا خو. كي أما بيشيو كيجي بكي بتي. بتي كشت. ولو تداعيا مجهولا. يكي كنا سوا ينبل يا ويجو كره من ويجو كره. يا ويجو قيزة من ويجو قيزة. تمام. دمر. سامي ودهن. تمام. فقتله أحدهم. دعوة كري ويجو كرمنا ويجو كرمنا يكي جوان ربو يكي جوان ربو فيك نسبة مجهولة ويكشت ويكشت حد دعوة كرمنا تكش. طيب استفهم لكم أزولان دحم مريض أحمد ومحمد رابو محمود كشتن ومحمود جي نسبة ينبني هل بيجري كرمنا يك جوان هدي ويكشت هل دعوة أو النسبة محمود جميع دعوتك تمام أما يك جوان تمام فقتله أحدهم. فإن ألحقه القائف بالآخر أجا في مقتول قائف لحقه بآخر بكرة دنا يعني أبي خي قاتل اقتص عينا أي الآخر كما خصاصية جيت السندني لثبوت أبوته لثبوت أبوته بابيتي جرا ثابت به إذنك خصاصية وإلا وإن لم يلحقه به فلا يقتص. صح. جيت فهمي أزغلان. Çi bi evê qatil ve deyne çi pê çi qeb wan her yek ji vaj daneyne ha. Jê wisa tê fehmê. Yani wexta ku Dişiqene di der de. Bi qatilê ve deyne bak qatilê ve deyne Şu bavê yek qisa de tine. Ya bi qe daneyê bi kesî ba. Bi qatilê ve daneyne bi ê di ve deyne. La ê vaj di vaj daneyne. Bi ê di ve daneyne dikay. Dişiqene ha. Dîsa dîsa. Kala bi sekine çi. Ew miş ha. ولو تداهم فقتله أحدهما فإن ألحقه الغايب وإلا أي وإن لم يلحق به فلا يقتص. إلحقه القايف Tamam. إلحقه القايف بالآخر Tamam. اقتص Tamam. أي الآخر لشما لثبوت أبوته Tamam. وإلا أي وإن لم يلحقه به Tamam. فلا يقتص كما لعدم ثبوت أبوته Tamam. ما في كتاب الناس أبلا هو عبارة محررة ده خشة من هو عبارة محررة وغيره أه؟ إن ألحقه بالقاتل بالقاتل فلا فلا قصاص. قصاص چونكي بابه Tamam. بني قصاصية تنا آدم هذا هل الشقيق ده هي وفي الروضة كاسيا أه؟ ولو ألحقه بغيرهما أه؟ غير هل غير ما هديه اقتص اقتص أه. أي إن ادعاه أو هي خير وانا دي خير وانا دي ادعاء ك ولو ألحقه بغيرهما ظنك دعواتك أه؟ اقتص أو قصاصية جبرك بكر إن أي إن ادعاه أري أو ادعاء كي يقول كيف يا صبي منها أجاك دعوة بك بيجي بس نا إن ادعاء ادعاء من وتا بياكل ولو ألحقه بغيرهما إيه غير ما هديه غير ما هديه الحق بيك ذكر تمام بغيرهما اقتص أو قصاص ما بيستنى يجي معنا وش إن ادعاء أي ادعاه يعني أب غير هديه أجاك دعوة بك آه. قصاص ما بيك تمام ما بيك تمام ولو قتل أحد أخوين شقيقين تمام قتل شيء الأب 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 والآخر والأم والآخر الأم معه بابا هذا çünkü mesela kija kê bikuje ji wî re newarise. إيه طبي Mesela yek ji êk bavê dike ji bavê re newarise, êk dê dike dê ji dê re newarise. طبي طبي عين Ya ku bi hev re bikujin, ew ji wî re newarise, ew ji wî re newarise. Ka wî çawa çê. تمام Ew ê kija qisasê dê ji wana uygulamış bike, ew li ser wî xeber. من ولو قتل أحد الأخوين الشقيقين الأب والآخر الأم معا تمام والمعية والترتيب الآتي بذوق روح. بذوق روحي يعني روح يعني أميك معية بمعنى شيء يعني بهبرة روح جوا روح جوان داري وياخذ آه. ترتيبا روح دارك تمام فلكل منهما قصاص على الآخر ها يعني يك كرا قصاص إدرس آه. يعني إيكو بابي كشتيه أو قصاصته إيدي أقلامي إيكو دي كشتيه أو إيه بابي جا قصاصته دي إيه كي جاب كل شيء يدم تشوش واحد شو يا قصة كم سكنة فلكل مما قصاص على الآخر قصاصته هي ها لأنه قتل مورثه آه مورثي مورثي كشتيه آه مثلا إيكو بابي كشتيه ها اویا تو ورثه بابی ها اوی نکا ورثه دی ها ورثه بابی ورثه تا کشتیه اه. تکاری بی قصاصه تی ولا میشه ها ویشه ورثه تا کشتیه اه. تکاری قصاصه تی ولا آه راست تمام ويقدم للقصاص بقرعة ها قرعة الكراكات أو أبي إيه وهذا شو إذن منها آه ويقدم للقصاص بقرعة أحدهم أو يكفي التقديم بقرعة أحدهما أحدهم يعني يقدم للقصاص بقرعة أحدهم من من السلام عليكم. عليكم السلام ليلة الخير أستاذ شعبان. فإن اقتص الآخر بها ها اگر هي آخر هاتا قصص كركرني أو مبادرا قبلها فلوارث المقتص منه قتل المقتص. Mesela para yeki ket. Tamam. Em bizim para ek bavê kuştiye. Tamam. Para bir avli derk. Hı. E tamam. Ev ya e bavê kuştiye. Hı. E ya e varis evi ya. بقرعة من فين يقص الآخر وبيها بقرعة رابو Rabbi Kur'an ek bavê kuştiye para bir derk. قصاصيته uygulamış ki. Ev kısa bira koyu ku bavê kuştiye kısa şey uygulama. Tamam. Ya zarokê wî, zarokê vî ya. Ha zarokê vî yê qatilê ku hat kuştin e. Hat kuştin. Zarokê wî jî ê de. Ey ev ev. Mesela qatilê bavê. Qatilê bavê qatilê dê rabû qatilê bavê kuşt. Qatilê bavê kuşt îja qatilê bavê zarokê qatilê bavê ew qatilê dê ew qisasê bis. Ini ya bi Qur'ê kir ez qisasê bi Qur'ê kir ew mubadîl in. Ey mubadîl. Ey qabla berî Qur'ê. Berî Qur'ê da ecele kir rabû çû. Kuşt kuşt. فلوارث المقتص منه. قتل المقتص. إن لم نورث قاتلا بحقه. اگر قاتل بحقه ابنكنا وارث. نعم وارث. قاتل بحقه قاتل بحقه. مثلا قاتل بحقه مثلا يكي ابيجن لا يكي بابكي لا يخش لا يكي بابك ايه. اما برايوي قرابين ويبكوجن قتلها بحقية. نعم. قتلها بحقية يعني بابا بوت كوجن يا براي بوت كوجن. أو لا وي سبرا. سبرا. برا كيشي ربيع بابا كشتي. تمام. براي دني كرابن وي براي خويا بابا وان كشتيه بكوجن. قتلها بحقية أنا بحقية. أما قتلها بحقية بن وارث نبنا وارث. هذه هذه. أصح نبنا وارث. نبنا وارث. ليش نبنا وارث؟ نبنا وارث. تمام. تمام. أو يقول بحقي وهو الراجح يكون نبوة حقي بج نبوة نبوة تمام فهم كيف. وكذا إن قتل مرتبا. إجا نبها برا كشتة معيتنا. يكي بل يكي يكي بابي كشتة بيدا يكي دي كشتة. ديجا جي أو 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 ولا مش ممكن أبي زاركي إديش. عين وسائل شو عين وسائل. ولا زوجية بين الأب والأم. وكذا إن قتل مرتبا ولا زوجية بين الأب والأم. زوجين ما بين أبدي وبابا تنا. يعني مثلا دي وبابا هم برداي. دي وبابا هم برداي. زوجية جتنا. فرقتنا. ليس أوي عين صار أي فكل واحد منهما القصاص على الآخر. على الآخر. ويقدم له بالقرعة أو من ابتدى بالقتل عين وكئيب. وجاني أرجعهما في الروضة الثانية. الثانية يعني شو؟ ومن ابتلى بالقتل وجاني. كي بس مشكلة أرجعهما في الروضة الثانية. إكو عولي بك أوجي بك. أوجي بك. أوجي. ماله. ولو بادر من أريد اختصاص منه بالقرعة. عجلك. بادر من أريد الاختصاص منه إقلاده اختصاصية يتكرني عجلك بالقرعة بالقرعة. أو لابتدائه بالقتل فقتل. يا ويش خد بري عولي كشتبي أو جاتك كشتني. هذا كشتني. فلوارثه قتله. أو الابتدائي بالقتل فقتل الآخر. فقتل الآخر وإذا آخر بيكشت فلوارثه قتله. إجا وارثي بكريده. إيه من. وإلا أو إن كان زوجيتان. بين الأب والأم. لا بينهما زوجية هبة يعني ميرا مش تجانتي هبة. تمام. فعلى الثاني فقط القصاص. قصاص سادس الإنسانية. يعني إيك عاود كجنا. تمام. إيك كجنا كجنا. قصاص سادس. Şimdi her bir kuş hattına kuştu. Deybab hatına kuştu. Ayrı ayrı kuştu. Tamam. Ayrıca ev sani evvel kuş, sani مش kuş. Evci kuş. Ev kısasel ser saniye. Çima لأنه سبق إذا سبق قتل الأب لأنه إذا سبق قتل الأب لم يرث منه قاتله. لم يرث منه قاتله. Çünkü مگو ولو قتل بحقیه بجی. إيه. اگر کو او پیشی با رابه بابه بکشه. إيه. Yani رابه بکشه، وی بکشه. یا او او نبا وارث. Şimdi وراثت کرد. يعني وراثت کرد. اول بکشه. یا وقتی که وراثت کرد، یا زاریو جناب وارث. زاریو جناب وارث. زاریو جناب وارث. ابي اول نبا وارث. نبا. إيه. إجا اول بکشن. یا بيد بيشي. على الثاني دبي جو وجاني أرجعهما في الروضة بني قلت شيء وإن قتل مرتبا ولا زوجية بين الأب والأم فلكل ما من قصاص على الآخر ويقدم له بالقرعة أو من ابتدأ بالقتل وجاني أرجعهما في الروضة وإلا وإن كان زوجية بين الأب والأم فعلى الثاني فقط. فعلى الثاني سر إيه ثاني الثاني قصاصه. Çima لأنه قصاصة سر إدنه أي إددية إذا سبق قتل الأبي وقتك عجلة قتل أبي بك لم يرث منه. شبابه ميراث ناس. إيكو عجلة هرب به أبي بابي كشته عجلة هرب وي بكشه إيوي قال الشدة ميراث بابي ناس لم يرث منه. لأنه إذا سبق قتل الأبي لم يرث منه. أظن یکی بابی خو اولی کشتیه یکی بیا کشتیه پیدا. Tamam. اوی که بیا کشتیه ده چه اوی بابی کشتیه برای خوی که بابی کشتیه وید کشه. Tamam. E وقت kuy kuş çavat be. Ce mirası nasıl? şike nasine. Yani evya vakta ku katli babi kuş E katli babi mirası nasıl? Katli babi hat kuşte şu şu. Evet, mirası nasıl? E Eko katli babi düküceci hı? evci mirası nasıl? Çima? Çünkü evci biri bir ya, bir şey biri nasıl? Katli biri, katli biri. E ve katli bire koy ama mirası babi çima nasine? Ev mirasa be gicevi natune, mirasa be gicevi tune. Tasna git, şina git ya. Ne düşüneceğim ben? Baba kuştiye, Tamam. birayı hemen. E Bırak rabuyu birayı kuş. tamam. Ev birayı bab kuştiye, ev mirası nasıl? İlk bir gece şu ev jivi mirası. Jui bire koy nasine. Birayı nasıl? Katliviye, Ha katli bire jui nasine. şimdi nasıl? E tamam jui nasine ama babi kustine. İşte işbabı düşsün. Yani kam miras evci ku Ne başı ben çi kabare? Yani ve illa ey ve in kanet zevciyeten beyne el ebi vel ummi hey. فعلى الثاني لسر قول الثاني لسر الثاني فقط القصاص نا لسر ايه ديا قصاصيتي وغلام مش فعلى فقط الثاني فقط القصاص. ايه سر الثاني ثاني قصاصيتي ولا مش. سر اول لا يقيم لا ولا مش. يعني سر ايه كده كشتي سر اول لا كشتي ثم لأنه إذا سبق قتل الأب ها تاكم لم يرث منه قاتل. عمر تفضل. Vay yapma. Evet. لأن بقى وإن قتل مرابطنا ولا زوجية يعني إذا سبق قتل أبي أبي بريد شو بابي كشت لم يرث منه مش بابي وارث قاتله لم يرث منه قاتله قاتل بابي ميراث ناس بابي ناس أري تمام إيه ويرث وأخوه والأم براو أودي أوجي أبي وارث وإذا قتل الآخر الأم يجري وإذا قتل الآخر الأم أبدا رابو دي كشت يا أبي تجي رابو دي كشت تمام وورث الأول أول إيه أول دبا وارثي بي فتنتقل إليه حصتها من القصاص يا حصتها درب بالبي ملك حصتها دي قصاصتي درب بالبي درب بالبي إيه؟ ويسقط باقي ويستحق القصاص على أخيه إيدي ساقط له Ama ez olan yani eve de diye de kuştiye. Ji mirasa de mahrum be çima mirasa babê mahrum be. Ji ber ku zewciyet heye adem melawiye. Zewciyet çünkü bine zewciyet heye. Tamam. Eve zewciyeti bavji var. Bavji varsa. Bavji var. Bavji değil. Tamam, bavji varsa. Mesela jin varsa merji varsa. Ha. Devi viraseti de hakkı hediye kuşuna evinde de hediye. هذا اجا بشكل هيك شيء بني لأنه إذا سبق قتل الأبي أبي أول شو بابي كشت نفسه سبق قتل لم يرث منه قاتل بابي ج بابي نبا وارث تمام ويرث أخوه وأمه براو ديت من وارثي بابي وارثي بابي وإذا قتل الآخر والأمة إذا إذا بابي برا ديكش إيه كشت وبني الأول أو أول بوارثتي إيه. فتنتقل إليه حصتها حصتها دي نقل بال أبي أول فاطمة من القصاص القصاص ويسقط باقيه ما ساقط ساقط به إجابة كرتش يعني أبي ديا نقال أبي أول كشها أبي ديا تكشت ويستحق لو ما قف على الثاني فقط ها تمام ساعة زارو كان ده زارو ولو سبق Evet. قتل ولو سبق قتل كان قتل الأمي. أظن دقيقة بني. ويسقط باقي ويسقط القصاص على أخيه. Tamam. سر برايوي قصاص يفرض ولو سبق قتل الأم إجاب بري ديكشت. سقط القصاص عن قاتلها واستحق قتل على أخيه إجاب سر إيه بابي. Ser baba. إيه بابي. يعني كو دي بري كشتن قاتل بابي تكشتن إيه دي إجباري رادبه. چونکی یکی کو قوی قصاصی دو یولامیش که حق اینا ها. ایجا ای کو بری بابه کشه قاتل دی تنی. دی یولامیش. اویا تشکی او کوا ماتم وقت ماتماتیکی بوا. ويقتل الجمع بواحد. بابا هو نبي. ملت پر ها إيه طبعا. ويقتل الجمع بواحد. ها إيه. دي حب يكي تين كشت. شحال عمر قلنا عند وقت يبدا قلت والله دي حد وانا الصخ ده كشتنا يكي ده اشتراك كنا تمامش بيد يكي بكش. يعني دي حد هبرا يكي بكشنا وهر ده او ده وانا كشتنا. نفسه. تمام. هذا دبرا هذا دبجي برا. عيني. كأن ألقوا ميشار. أني سمبري. ودي كي ويش جيكي بالبحر. ها. أني وش قصة كده وما تقول. أو في بحر. ها. أو جرحوه جراحات مجتمعة أو متفرقة. تمام. ده يحب يسحب هبرا ليخن ويجريك. تمام. ولي العفو عن بعضهم ها. على حصته من الدين. ها. سرفايوية جديدة كرعفك. بس منين؟ ده يحب يكي بشتي. ده يحب يجي كشتنا. ده يحب يكورينا. طب ده يحب كوري مقتولنا. حبكي بالذات خالي فرق. مثلا يك جوان بارا اجبر بارا خو يك أنا أم ساعة كوري قاتل بابنا. تمام. أم ساعة. تمام. زاوي ساعة. تمام. أما ده يحب بابنا. تمام. أم يكي ربيت ده ده بابنا أم يدي قبل. ايه ها اوصل ده ده منينا صدق منينا. صدق بارا يكي ده ده. بارا يكي ده ده. تمام. عنس. تمام. بله هذا. ولي على العفو عن بعضهم على عصته من الدية كان القوم من شرق أو في بحرين. أو في بحر أو جرحوه جراحات مجتمعة أو متفرقة. تمام. وللولي العفو عن بعضهم على حصته سرحساوي بعض من الدية باعتبار الرؤوسي باعتبارها شنحب. وعن جميع العفو السبب على الدية فتوزع على عددهم توجيه من دية عددهم مربع. نفسه. فعلى الواحد من العشرة عشر. عين نفسه. شو عين؟ ده حبل شو ده هي سواء كانت جراحة بعضهم أفحش أو عدد جراحة بعضهم أكثر أم لا. يعني يكي بيتر وي إيشان برينا ويدها كور بيه. وياخد ده برن. أري. ساعة يكي ده حوا يكي حكي. أري أري. ولو كانت جراحة بعضهم ضعيفة لا تؤثر في الزهوق كالخدشة خفيفة لكن أو كنعكرنا يعني كليسكرنا شرمو أري. شرمي ودهلس. أري أري وصا أما خربشان يا خربش. نعم. فلا اعتبار بها. اعتبار بها نعكرنا. أو ناب قاتله أو قاتلنا يحصل. ولا يقتل شريك مخطئين وشريك شبه عمد ويقتل شريك الأب في قتل الولد. أظن شريك مخطئين يعني يك بيانشي يك يتكوشه يك يورتاقي يك يورتاقي أو يك يورتاقي أو يك أو أو تكشت أو نا ولا يقتل. ولا يقتل شريك مخطئين شريك مخطئين لا يكشت. يعني وشريك شبه عمدي لا يكشت. أما وشريك الشريك الأبي ويقتل شريك الأب. بابي مال بكوشه أو ناي كشتن جبر أما يك أورتاقية بابي مال أو جبرا برا مال بكوشه أو مرتك أو مرتك كشتن في قتل الولد. وعبد شارك حرا في عبدين عبدك مشاركي حر بك قتل عبد دا تكشت. بني أزولا حرك عبدك بكوشه ناي كشتن. أما عبدك أورتاقية حرك بك كشتن عبدك لا جبرك عبده أو عبده تكشت. تكشت. وذمي شارك مسلما في ذمي أو جد أو كذا شريك حربي في مسلم. شريك حربي مسلم دا شريك حربي تكشت. يعني يكي حربي ويكي مسلمان هذا كوش يكي حربي يكي مسلمان كوشه إذا يكي أورتاقية بيو يا حربي راتك أو هذا مسلمان تكشت. أنا. وشريك قاطعين قصاصا أو حدا. وشريك النفس. وشريك قاطعين قصاصا. شريك ايكو قاطع. يعني پرچت که جاني. پرچت که جهت قصاصي. تمام. أو حدا يا جهة حدا. بأن جرح المقطوع بعد القطع فمات منهما. تمام. Diyelim ki ekte perçekirin peki perçekirin da ev ya şehki perçevi zedet ke. Kirki diyalet. Tamam. O her diyet bile. Her diyet demire ev öyle. Yani mesela yektine bili vücut ke. Tamam. Yektine hancak ziki. Yani. Evet. Aha. Ve şerikun nefsi. Ve şerikun nefsi. Yek mesela xudxwaza xwe bikuje. Ew içe yarma ke de awale baş tapuş. Ew içe pira kirki dilet. Aha. Ew her tişten kuştine. نا شو ياخذ كشة أو تبقى قاتلين. وشريك نفسي بأن جرح الشخص نفسه وجرحه غيره فمات منهما أو مالين. وشريك دفع الصائل. مالين. شريك دفع الصائل. يعني مثلا يك دخاتك لما خل أجي مدافع خدكم يجي تنا باكيان خدك. أو يا تكش تدل يا رجل. أمي ما بيتكش. يعني دفع الصائل. يك دفع نفسه خب كه از مدافع نفسي مدافع نايكشتني اما اجا يك يدن رادبه دافع نفسي آلی کاریاوی که او تكشت. Diyelim şabe. Yani yek بأن جرحه بعد جرح بيا نفسه مدافعات که تا او نايكشتني اما يك يدن جو آلی تد که آلی بید که آلی دافع او تكشتني چی او من نفسي مدافع او تنه نفسي مدافع او تنه ها ليه؟ بأن من بأن جرحه بعد جرح الدافع فمات من يك نفسه مدافعتك يك بريندار بريندار كقاي قاشد كبعرده أبي يشوي بريندارا وي برينداري جهال يدغى وجوان هردو برينا تكشت ها أبي بصوت تكشت آمين في الأصل وثاني قول قاشي الزري لا يقتل في السورة المذكورة ما سورة الطبق. نايش نايش. سؤال لأنه شريك ما لا يضمن كشريك المخطئ. كشريك المخطئ. يعني لو شريك مخطئ شوا مخطئ نرد كشتني شريك مخطئ ناي كشتني أبيا جوا قوي ها يكون ناي كشتني بيت تج أرضي بيت تج ناي كشتني قولي دي وصف نفسه. وفرق الأول. يعني بأن الخطأ شبهة بالفعل. و دقيقة. وفرق الأول. وفرق الأول فرق كي قلتش بأن الخطأ شبهة في الفعل. خطأ شبكي شبك كرين شبكي. إيه. أورث في فعل شريكي. تفعل شريكي داجي. أورث في فعل الشريك فيه شبهة في القصاص. ولا شبهة في العمد. شو يعني صار بيها بيش؟ بلا شيء. ما أقول كي دخولي أزهرها تيكشتني. إيه. إجا وفر إنساني يقول لا يقتل في السور المذكورة دي كما قلنا يكشتني. يعني أولا دبي تيكشتني أنا أو أود وفرق الأول فرق كيف بأن الخطأ شبهة في الفعل. شبهة فعل ده أبي yanlış. يعني مثلا يعني فعلوي yanlış ama bir فعلي yanlış ناكي. أورث في فعل شريكي وراثة كفعل شريكي ده شبهة في القصاص. في شبهة قصاصية ايش؟ ولا شبهة في العمد. شبهة قصاصية دخل أبي خطير. أما نغي يعني أبي قصدي بها شبهتنا. أبي خطير. مثلا يكي yanlışı يكي كشت. يكي دقيقة يكي yanlışı كشت. نوصل. يكي شيء ما هو يكي yanlış كه. إجبارك الشبهات كرني بخدا هي أو شبهة فعلية هنا شبهة كخصاصية تجي. أو ينايكشتني. أو نايكشتني. أما دبردا شبهات كرني ذا تنا. إجبارك الشبهات كرني ذا تنا. أنت الشبهة ناي ناكا خصاصية تجي أو قصدي تكشتني. أو تكشتني. أو تكشتني. لا عمل بيها. ماني. ولو جرحه جرحين عمدا وخطأ. تمام. ومات بهما. يعني تلك ولي أبتك يعني شي أبتك. يكا نكا نعم عمدا وخطأ. أولي بيا القصية وتبيد الخطأ. أولي عمدا نعم. إيه وصل فيه. عمدا وخطأ نعم عمدا ما يجي خطأ. هي عمدا خطأ يدي بيشي تبي عمدا يدي بيشي نعم. ولا خبرت. ومات بهما تمام. هذا أو جرح. حربيا أو مرتدا. أو مرتدا. ها يعني يا يكي حربي بريندار يا يكي مرتد. ثم أسلم. ثم أسلم. أو مرتدا ثم أسلم. أم أو أسلم خدا بهديا. طيب وجرحه ثانيا. بشتي مسلمان بوشي رافو. إجاني كوي بريندار كيف. فمات بهما. بهدي برينامل لم يقتل. تظنش ما. كما لشركة الخطأ في الولاء. خطأ أول دبو. اشتراكي. وغير المضمون فيما بعده. لما بعد يودا جي ضمانيتنا شيء وقت بريندار كريه أبانا مرتد ونم مسلمان. يجي مرتدة. ويجي حربية. دو نمليون سريع أولها. ها سريع أولها بلى. وغير المضمون فيما بعد. ولو داوى. ولو داوى جرحه بسم مزفف. تمام. اگر تداوی که برین آخو وی به زهیرا مرپیت کشه. قاتلی. رابع گوی تداوی که جعلی البرینایی که ام نه جعلی که کد پیدم نه. فلا قصاص على ديانه. أو مرف قاتل الجار قاتل. شيء دبوك برينا نملا. ها. وهو قاتل نفسه أو قاتل نفسه. شيء يقول يجعلي وين لك. أو جعلي لك. إيه تمام. وإن لم يقتل غالبا. فشبه عمل. فوقفي فشبه عمل فعله فلا قصاص على جاره. ها. قصاصتنا الدم ديته. بلى. فشبه عمد فعله فشبه عمد فعله كناه شبه عمده. فلا قصاص على جاره. أيك بين كريه قصاص سريتنا. وإن قتل غالبا وعلم حاله وش حاله ظنك أغلب زيد كجاه. وإن قتل ينسم غالبا وعلم حاله وش حاله ظنك يعني بكي بمرة فشريك. فشريك. أو فشريك قتل. شريك. فالجاري هو شريكنا. شريك. جارح وشريك. فالبخ. فالجارح شريك جارح نفسه. جارح شريك جارح نفسه. أو يبوتا. يعني شو شو؟ باقي. فعليه القصاص في الأزهار. سري قصاصتي. لسري الديان. وقيل شريك مخطئ. ها؟ قيل قلت شريك شريك مخطئ. شريك مخطئ. شما اللي قصد التداوي قصد التداوي بيه. فلا قصاص عليه. قطعا أو قيل يعني. وإن لم يعلم المجروح حال السمي. وإن لم يعلم المجروح حال السمي. تمام. فكما لو لم يقتل غالبا. لم يعني ويقابل شسريك ويتكلم. بس. بس. ولو ضربوه. أصابكم الله خيرا.